ابا هي تان مهمان ئي نه آيو آ. ابي بابا ماني گنج آ بازي ڇو ٿو ڏي پريشان نه ٿي. ابا مهمان تان جي پهچي نه. مهمان به اچڻ وارو اچڻ وارو اچي ويو اچي ويو اچي ويو اچي ويو هل بابا. آئي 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 هي ڇا آهي. اي با قرآن. ابا معاف ڪر هيڏي نه مهمان ويٺا آهن منهنجا معاف ڪر ڀاء. مهمان آ اسان جو اهو سائين. ها. توهان فقير ٿا سمجهوس ڇا. هي توهان جو مهمان آ. مهمان اهو ان جو انتظار پيا ڪيون ني. بابا هي ماني پوري ئي نه ٿيندي هي ديڳ تي جڏهن ويندو آ نه کرڙ تائين نه ڇڏيندو آ هي ڏس حالت هي توهان جو مهمان آ. هي کرڙ کڻي آيو آ سائين هوڏانهن. منهنجي ٻڌو ٿا. مان چڱائي ڪري توهان جي لاء کڻي آيم هوڏي خيرات پئي هلي مان چيم ته کاوان به کڻي به وڃان پر مان کي ڪهڙي خبر ته هيڏي هل وا مولا ٿو ڄاڻي هي سائين حبيب مولائيء جا مهمان نوازي مولا ٿو ڄاڻي ها ها هي چانورن جون مانيون هي ڪڙايون هي دال فرائي هي ڇولا هي مٽن. تان کان ناهن مهمانن کان آهن منهنجن کان مهمانن کان. پوء مان ڇا آهيان باقي. تون ڀيل الائي ڪاٿون لٿو آهين اهو کنيون آيو آهين ٿيلهي فقيرن وانگي هٿ ۾ ائين ماني ٿوري کائبي آهي. کا کا گرو نصيب هي کر. حالت ڏس ڀاء هي. نٿو اچي ته مان ڀت ٿو ماني کائان. هي ڀت مان کي ٿيلهي ڏئي ڇڏ مان رکان ٿو. سائين هي گنج کائي آيو آهي ته نصيب ڪندو سائين. ها. دلجاء ڪيو تان. هن قرآن تي ماني پوري نه پوندي منهنجا ڀاء اها هي کائي ويندو توهان کي مان چيو مهمان اهڙو ته مهمان ٿيندو ئي ناهي. سائين ڊرو ڪري آيو آهي مڙئي نصيب ڪندو سائين. ڏسون. ڏسو بسم الله ڪيو. ها. مان کائي آيو آهيان مڙئي ٿوري هاونجهه لکيندم بس. هي سائين سنت ٿو پوري ڪري اونئين ڊرو ڪري آيو آ. ڇا خيال آ؟ مان کي ته معنيٰ يقين نٿو اچي ته هي ماني پوري پوندي. هاڻي حوالا ڇڏيو بسم الله ڪيو ني بيهه. هي ڪري ڇا ٿو؟ هي هي ڇا آهي يار هي حالت هي. ٻه منٽ مهمان ته کائي بيهن منهنجا ٻيا به مهمان اچندا گڏجي کائون ٿا پوء تون آرام سان کاء. رزق کي ايڏي دير انتظار نه ڪرائينبو آ نڀاڳا واپڊا جي ڏاڪڻ. بسم الله ڪر بسم الله. معنيٰ ماني به اسان جي ڳالهائڻ به اسان کي معنيٰ تان جي ڪري ساڻو ٿو پئي اسان کي. بس مڙئي. ساڻو ٿو پئي بسم الله ڪيو شروعات ڪيو پر پوري ڪونه پوندي. ماني گنج آ ڀاء. نه ٿيندي پوري سائين نه ٿيندي. بسم الله الرحمٰن الرحيم. استغفرالله. هاڻي مهمانن جي ڪري تنهنجي عزت ڪيان ٿو هيڏهون اچي ويهه. آ ٺهي ڪري کاء پر آرام آرام سان. مان پاڻ هيڏي ڏکيو ويٺو هوم پري هو الائي هيڏي. ها ويهه هيڏهون ويهه ويهه اچ هلي آ. پر يار ڪوشش ڪجانء هيڏي مڙئي مهمان آهن مڙئي ٿورو سمجهجانء سائين آهستي کائينجانء ٺيڪ آ پارت اٿي مهمانن جي پوء تون هتي آن هتي آن توکي کارائيندم مهمانن کي بيستو نه ڪراء. امان امان چوندي آ کائڻ مهل ڪنهن سان نه ڳالهائيندو ڪر هل بس. ماڻي ته سائين بس ڄڻي ٻئي لاء آزار ڪيائين. هي حالت اهي هي الائي ماڻهن کاڌو آ الائي ٻلي جڻ ادا چوسي وئي آ خبر ئي نٿي پوي. اچي اڃا. بس پنهنجو نصيب کاڌائين ٿا. بابا خدا کي من ستن ڄڻن جي ماني کايو آهي نصيب کايو آ. هي ڇا ڪري ڇا ٿو اهو اڃا توکي گرهه هٿ ۾ آ. بس ڀاڄي سڄي کائي ويو هاڻي گرهه هٿ ۾ آ ٻيو ڇا ڪيان مان. يار سڪون سان کائڻ ڏيندا ڪيو. ڪيڏو چيو آهيان ته مانيء مهل تنگ نه ڪندا ڪيو يا ته صلاح نه هڻبي آ. معنيٰ پوء اسان رکا کائون. هي مهمان سٺي حالت ڪئي اٿئي. ائي. اهو رکا به کسين ٿو. يار ڪمال ٿا ڪيو. بس کاڌ وڃي هو منهنجو ڀت ڪاڏي ويو جيڪو مان ٿيلهيء ۾ کڻي آيم. اڃا توکي ڀت جي لڳي آ. پوء مان ڇا کاڌو آ؟ معنيٰ ڪجهه نه کاڌئي اڃا. ذري ذري سڀني مون کاڌي آ. هي با حالت اهي. خدا کي مڃجو ههڙن ماڻهن کي صلاح نه هڻجو جيڪي چون اسان پرباش آهيون بس ٿوري کائينداسين. هي حالت ڪئي اٿئي. يقين ڪر هوٽل واري ته قرضي ٿي پوندم هي ڏس. هي حالت اهي. اهو اسان پنهنجي لاء رکيو ته تان اهو به ڏيکاريو اڃا. ها. ماري وجهي ٿو. ڀلا هي ڀت ته مان کڻي وڃان هي ڏيڻو آهي همراهه کي هاڻي. کاء ته فضيلت سان کاء ته فضيلت سان. مان خبر تان جي ڪري ئي سهان ٿو مان نه ته مان پليٽان به منهنجون خراب ٿين ماني به منهنجي کائي ۽ دڙڪا به مون کي ڏي. نه معنيٰ اها حالت آهي معنيٰ معنيٰ اسان جون اهي پليٽان به گهر کائيون وڃي اهي ماني ڀاڄي به کائي وڃي اسان رڪاڻ تي هي کاڌيون وڃي معنيٰ ڳالهائي به اسان کي نه نه ناانصافي به اسان سان معنيٰ. اڙي ڇورا هن کي ته ڪڍي اڇلو ٻه ڄڻا ٻاهر اچو ته سهي هيڏي. اڃا بوتل ٿو گهرين. ٻڌ ڳالهه ٻڌ جڏهن ٻيهر ڪڏهن به دعوت باوت ڪرئي ني. بس ڪئي مان پهرين پيو مانء بس ڪئي تنهنجي دعوت کي گهرائڻ کان بس ڪئي. نڪرڻ جي ڪر هاڻي تون. ٻيهر نه نه اچان. آزار ڪيئي اسان کان ٻيو ڇا ڪيئي. مائي منهنجي ماني تئي تو لهي ٿي. بيستي ڪرائي ڇڏي ٿي اٿي. مائي منهنجي تئي تو ماني لاهي ٿي دٻي ٿو وات ۾ ٿو وڃي سڄي. اٿي پيڻا هت ڏس. اسان جي اوطاق ئي بيستي هيڏي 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 ڏس. هي حالت اهي. اهڙا مهمان ماري نه وٺي اچو ٻيهر. بيستي ڪرائي غلطي ٿي وئي وڌائين. غلطي ٿي وئي. هي حالت ڪري ويو آ. هي ماني کائي ويو آ جانور کائي ويو آ ڄڻ مار ماني. بس بس هٿ اهي هٿن سان تان ڇا ٿيندو هاڻي. بابا اسان ڀري ڏيندا خرچ ڀري ڏينداسين. خرچ ڀري ڏيندو. هي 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 ڏس. بس. هي حالت اهي. سائين ڀلائي ٿي پوء به هي تان لاء بچي ته وسري جندي اهو ايندو ئي موٽي وري اهو ايندو ئي. ها. ايندو بس.